ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىزنى ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاق 2025-يىل، 6-ئاينىڭ 13-كۈنى، ھەپتىگە جۈمە، ۋەتەنداش. كۆرۈپ تۇرۇپسىلەر بۈگۈنكى ۋەزىيىتىمىز. ھازىر ئىسرائىلىيە بۈگۈن ئەتىگەندە شۇ يەر ۋاقتى ئىرانغا ھۇجۇم قىلدى. ئىراننىڭ يادرو قوراللىرى، ئەسلىھەلىرىگە، شۇنىڭدەك ھەربىي نىشانلىرىغا ھۇجۇم قىلدى. ئۇنىڭدىن كېيىن ئىران 100 دانە ئادەمسىز ئايروپىلان بىلەن ئىسرائىلىيەگە ھۇجۇم قىلدى. بۇ ئىسرائىلىيەگە ھۇجۇم قىلىشتىن ئاۋۋال ئېيتقاندا، ئوقنى قويۇپ بەرگۈچە، راكېتانى قويۇپ بەرگۈچە، ئادەمسىز ئايروپىلاننى قويۇپ بەرگۈچە بولغان ئارىلىق سەئۇدى ئەرەبىيە، ئىئوردانىيە قاتارلىق دۆلەتلەر دەرھال ھەرىكەتكە كېلىپ، ئىراننىڭ بۇ راكېتا ۋە ئادەمسىز ئايروپىلانلىرىنى توسۇپ قالدى. ئۇرۇش ئەنە شۇنداق داۋاملاشتى. ھازىر ھېسابتا بىرىنچى قېتىملىق ئۇرۇشتا ياكى ھۇجۇمدا ئىسرائىلىيە ئىراننىڭ ھەربىي ئادەملىرىنى ياكى گېنېرال دەرىجىلىك ياكى قوماندان دەرىجىلىك ھەربىي ئادەملىرىنى ئوققا تۇتتى ۋە ئۇلارنى زىيانغا ئۇچراتتى دېسىڭىز، ئاندىن ئاتوم يادرو قوراللىرى بويىچە پەن-تېخنىكا ئادەملىرىنى ئوققا ئالدى ياكى راكېتانىڭ نىشانىغا ئالدى، ئۇلارنى يوقاتتى دېسىڭىز، ئۇرۇش مۇشۇنداق نەتىجە، يەنى ئۇرۇشنىڭ داۋامى ھازىر داۋاملىشىۋاتىدۇ، ۋەتەنداش. 60 كۈن، يەنى 2 ئايلىق ۋاقىت بەرگەن ئىكەن. يەنە قايسى ۋاقىت دېسىڭىز، بەلكى ئېھتىمال خاماس بىلەن ئىسرائىلىيە ئۇرۇشى دەۋرىدە ئىران ئىسرائىلىيەگە قارشى ھەربىي ھۇجۇم قىلدى. شۇ ۋاقتىدا ئىسرائىلىيە دەرھال جاۋاب قايتۇرماي بىر ۋاقىت تاشلىغان بولسا، بۇ ۋاقىت 60 كۈن ئىكەن. دەل 61 كۈن توشقاندا، ھازىر ئىسرائىلىيە ئىرانغا ھۇجۇم قىلدى، ۋەتەنداش. ئىرانغا ھۇجۇم قىلىش نۇقتىسىدىن ئېيتسىڭىز، بۇلار ئوق مەركىزى دۆلەتلەر، رۇسىيە فېدېراتسىيىسى، ئىران، جۇڭگو. ئۈچ دۆلەت ئوق مەركىزى دۆلەتلەر. ياكى ھازىرقى دۇنيادا مۇستەبىت دۆلەتلەر دەپ قارىلاپ كېلىۋاتقان دۆلەتلەر. ھازىر ئىرانغا بۇنداق كەڭ كۆلەمدە ھۇجۇم قىلىش ۋە شىددەتلىك ھۇجۇم قىلىشى ئارقىسىدا ئىسرائىلىيەنىڭ بۇ ئۈچ دۆلەتنىڭ مۇناسىۋىتىگە دەز كەتتى دېسىڭىز، بۇ مۇتلەق. ئۇنىڭدىن كېيىن بۇ دۆلەت ئىراننىڭ نېفىت سودىسى ۋە باشقا سودا ئىشلىرىغا زىيان-زەخمەت يېتىپ كەلدى دېسىڭىز، بۇ ھەم مۇتلەق. بولۇپمۇ ئىران بىلەن جۇڭگو ئوتتۇرىسى خام نېفىت سودىسى ۋە يەنە باشقا جۇڭگونىڭ ئىرانغا سېتىپ بېرىدىغان ھەربىي قورال-ياراغلىرى، مەسىلەن، راكېتا دېگەندەك، بۇنىڭ بازىرى قانداق بولىدۇ مۇنداق ئۇرۇش دەۋرىدە؟ يەنى ئۇنى ئۇلار ئۆزلىرى بىلىدۇ، ۋەتەنداش. ئۇلار ئۆزلىرى بىلىدۇ، ئىككى دۆلەت ئۆزى بىلىدۇ. بىراق بۇ يەردىكى مۇھىم مەسىلە ھازىر ئوق مەركىزى دۆلەتلەر ئىتتىپاقى مۇشۇ ئارقىلىق يىمىرىلدى دېسىڭىز، دۇنيادا بىر ئاپەت يا گۇرۇھلاشقان ياكى ئىتتىپاقلاشقان بىر مۇستەبىت دۆلەتلەر گۇرۇھى يىمىرىلگەن بولىدۇ، ۋەتەندىشىم. بىز بۇ ئۇرۇشنى مۇشۇ نۇقتىدا ئەمدى، ئۇرۇشنى ھېچكىم خالىمايدۇ. ئۇرۇشنى ھېچكىم خالىمايدۇ. ئىلاجى بولمىغاندا ئۇرۇش مۇشۇنداق تۇيۇقسىز پارتلاپ چىقىدۇ، ۋەتەنداش. تۇيۇقسىز پارتلاپ چىقىدۇ. ئىلاجى بولمىغان ئاۋازدا بولۇۋاتقان ئىشلار مۇشۇ. چۈنكى ئوتتۇرا شەرقتىكى ۋەقەلەرنىڭ ھەممىسىنىڭ كەينىدىكىدەك ئىران. مەسىلەن، يەمەندە ئېتىلىۋاتقان سەئۇدى ئەرەبىستانغا ئەينى چاغدا ئېتىلغان راكېتالار. كەينىدە ئىران. مەسىلەن، يەمەندە ھۇسى قوراللىقلار تەرىپىدىن ئامېرىكىنىڭ دېڭىزدا قاتناۋاتقان ھەربىي پاراخوتلىرى ۋە ياكى سودا پاراخوتلىرىغا ھۇجۇم قىلغان، ئوق ئاتقان يەنىلا ھۇسى ياكى ھۈسەيىن قوراللىقلىرىنىڭ كەينىدە يەنىلا ئىران. دېمەك، ئوتتۇرا شەرق ۋە ياكى ئوتتۇرا شەرققە يېتىپ كېلىۋاتقان ئازار ۋە زەربە ئاساسلىقى ئىراندىن ئىبارەت مۇشۇ دۆلەت. ئوتتۇرا شەرقنى قالايمىقان قىلىپ كېلىۋاتقان دۆلەت. ئۆتكەن يىلى خاماس دېدىڭىز، خاماسنىڭ كەينىدە ئىران. خاماسنىڭ كەينىدە ئىران، ئىراننىڭ كەينىدە جۇڭگو. چۈنكى مۇستەبىت دۆلەتلەر، يەنى ئوق مەركىزى دۆلەتلەر مۇشۇنداق شەكىللىنىدۇ، ۋەتەنداش. مۇشۇنداق شەكىللىنىدۇ. ئەمدى بۈگۈن سىلەرگە تەقدىم قىلىدىغان قىسقا خەۋەرلىرىمىز مۇنداق. ئانا، ئىرانغا بېرىلگەن ۋاقىت 2 ئايلا ۋاقىت ئىدى، 60 كۈن. بۈگۈن 61 كۈن بولدى. دەل ئىسرائىل ھۇجۇم قىلغان كۈندە 61 كۈن بولدى. ئىران، ئىسرائىل توقۇنۇشى ئۆرلىمەكتە. جۇڭگو قول سالدى. ھازىر قول سالدى، قانداق قول سالدى بىلەلمىدىم، چۈنكى ئاڭلىيالمىدىم بۇنى تېخى، ۋەتەنداش. پىرېزىدېنت دونالد ترامپ ئالدىن پەرەز قىلدى. كېلەر قېتىم بۇ ئۇرۇش تېخىمۇ شىددەتلىك بولىدۇ. جۇڭ تيەن خەۋەرلىرى، 6-ئاينىڭ 13-كۈنى يۇتۇپ. ئەتە، يەنى 6-ئاينىڭ 14-كۈنى يەنە بىر خەۋەر، ۋەتەنداش. پىرېزىدېنت ترامپنىڭ تۇغۇلغان كۈنى خىتايغا زەربە بېرىشكە ۋەدە بەردى. يەنى بۇ زەربە بېرىشنىڭ شەكلى ئىشلەپچىقىرىش، زاۋۇتلار، كارخانىلار، شىركەتلەر جۇڭگوغا باردى، كەلدى، كەتتى. دۇنيانىڭ ھەر قانداق جايلىرىدا بۇ شىركەتلەر، كارخانىلار ئىشلەۋاتىدۇ. دۇنيادا شۇلار ئىشلەپچىقارغان مەھسۇلاتلار دېگەن ئۇ دۆلەتكە ئېكسپورت قىلىش، بۇ دۆلەتكە ئىمپورت قىلىش، بۇ تەمىنلەش لىنىيەسى دەپ ئاتىلىدۇ. ئەنە شۇ تەمىنلەش لىنىيەسى ئارقىلىق جۇڭگوغا زەربە بېرىشكە ۋەدە بەردى. ئېكراندا ھالقىلىق پەيتلەر، يۇقىرىقى خەۋەر ھالقىلىق پەيتلەر، 6-ئاينىڭ 13-كۈنى يۇتۇپ. ئەمدى يەنە بىر خەۋەر ئېكراندا. پىرېزىدېنت دونالد ترامپ موسكۋانى بومباردىمان قىلىمىز، بېيجىڭنى بومباردىمان قىلىمىز دېدى. ئۇكرائىناغا ئۇرۇش ۋەزىيىتى جىددىي ئۆرلىدى. روسىيە ئۇكرائىنا ئۇرۇش ۋەزىيىتى ئەسلى ماۋزۇ. روسىيە ئۇكرائىنا ئۇرۇش ۋەزىيىتى جىددىي ئۆرلىدى. ئۇكرائىنا ئارمىيەسى F-16 بىلەن ياكى F-16 قىرغۇچى ئايروپىلان بىلەن قىرىمىيەگە شىددەت بىلەن ھۇجۇم قىلدى. پىرېزىدېنت دونالد ترامپ موسكۋا، بېيجىڭنى بومباردىمان قىلىمىز دېدى. بېيجىڭنىڭ ئالۋاستى تەبىئىتى يەنە قايتا قوزغالدى. ئېقىم مەسىلىلىرىدىن قىسقىچە بايان. بۈيۈك ئىرا تور بېتى شىشى ساۋمياۋ دەيدۇ. ئېقىم مەسىلىلىرىدىن قىسقىچە بايان، 6-ئاينىڭ 13-كۈنى يۇتۇپ. بۇمۇ ھازىر يېتىپ كەلدى، ئوقۇيالمىدىم. بۈگۈن كەچكىچە مۇشۇلارنىڭ ھەممىسىنى كۆرۈپ چىقىمەن، ۋەتەندىشىم. لېكىن ماۋزۇدىن سىلەر خەۋەر قىلىپ، خەۋەر تېپىپ، بۇنى تەسەۋۋۇر قىلساڭلار، يەنە مەلۇم دەرىجىدە، مەلۇم نىسبەتتە بۇنىڭ مەزمۇنىغا ئېرىشەلەيسىلەر، ۋەتەنداشلار، كەچۈرۈڭلار. ئاندىن يەنە بىر خەۋەر، جىددىي خەۋەر دەيدۇ. بۇ لاۋرېنس دەپ دوستىمىز بار، بىلىسىلەر، تەيۋەنلىك. شۇ لاۋرېنسنىڭ خەۋىرى ئەمدى بۇ، ۋەتەنداش. ۋۇمەنشەن، يەنى ۋۇمەنشەننىڭ ئېلان قىلىشى. شى جىنپىڭنىڭ يۈرەك كېسىلى جىددىي قوزغىلىپتۇ. تۈنۈگۈن بىز شى جىنپىڭنىڭ يۈرەك كېسىلىنىمۇ تەتقىق قىلىپ، ئۆزىمىزچە دوختۇر بولۇپ باقتۇققۇ، ۋەتەنداشلار. بۈگۈن ئەمدى شى جىنپىڭنىڭ يۈرەك كېسىلى يەنە قوزغىلىپتۇ. دەرھال يۈرەك ئالماشتۇرۇپتۇ. شى جىنپىڭنىڭ يۈرەك كېسىلى قوزغىلىپتۇ، دەرھال يۈرەك ئالماشتۇرۇپتۇ. نەدە تەييار تۇرغان يۈرەككىنە بۇ؟ شى جىنپىڭ يۈرەك كېسىلى بولدى دەپ تەييارلاپ قويغان يۈرەكما؟ تەييارلاپ قويۇپ، ساقلاپ تۇرۇپ، ئىككىنچى بىرسى كۆچۈرىدىغان ئىش بارمۇ؟ مەن بۇنى بىلمەيمەن، ۋەتەنداش. مەن تېببىي ئادەم، دوختۇر ئادەم ئەمەس. ھازىر شى جىنپىڭنىڭ يۈرەك كېسىلى قوزغىلىپتۇ، دەرھال ئوپېراتسىيە قىلىپ، يۈرەكنى ئالماشتۇرۇپتۇ، كەچۈرۈڭلار. يۈرەكنى ئالماشتۇرۇپتۇ. پىرېزىدېنت دونالد ترامپ تەيۋەن بىلەن دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىشقا تەييارلىق قىلدى. لاۋرېنس مۇنى داۋاملىق شۇنداق دەپ تۇرىدۇ. بۇ خەۋەر داۋاملىق مۇشۇنداق يېتىپ كېلىدۇ. لاۋرېنسنىڭ قەلىمىدىن جىددىي خەۋەر بىلەن. ئەمدى بۇ كۈنلەرمۇ بەلكى يېقىنلاپ كېلىۋاتقان بولسا كېرەك، ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن تەيۋەن دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىدۇ دەيدىغان سۆز، ۋەتەنداش. جۇڭگو كومپارتىيەسى بۇنىڭدىن ئاللىقاچان خەۋەر تاپتى. ئۇمۇ چوڭ دۆلەت، ئۇنىڭ ئىستىخبارات ئورنى بار دەڭلار، بىر يول بىلەن خەۋەر تاپتى. پىرېزىدېنت دونالد ترامپ ھۆكۈمىتىنىڭ تەيۋەن بىلەن دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىشى ياكى نۆۋەتتە دونالد ترامپ پىرېزىدېنت ھۆكۈمىتىنىڭ تەيۋەن بىلەن بولغان مۇناسىۋەتلىرى ۋە ئۇنىڭ خەلقئارادىكى ئورنى، يەنى تەيۋەننىڭ خەلقئارادىكى ئورنىنىڭ ئۆرۈلۈشى، مۇشۇنداق پۇرسەتلەر ۋە مۇشۇنداق مۇھىت ئىچىدە پىرېزىدېنت دونالد ترامپ ھۆكۈمىتى، دونالد ترامپ ھۆكۈمىتى تەيۋەن بىلەن دىپلوماتىك مۇناسىۋەت ئورناتسا، بۇ يەردە دۇنيا ئۈچۈن ئېيتقاندىمۇ ياكى نېمە ئۈچۈن ئېيتقاندىمۇ، جۇڭگودا ئەمدى ئۇرۇش دېگەن نەرسىنىڭمۇ پاسسىپ ئەھۋالغا چۈشۈپ قالىدىغانلىقى، تەيۋەنگە ھۇجۇم قىلىشمۇ پاسسىپ ئەھۋالغا چۈشۈپ قالىدىغانلىقى، مەسىلەن، دىپلوماتىك مۇناسىۋەت ئورناتقان شۇ پەيتنىڭ ئۆزىدە تەيۋەنگە ھۇجۇم قىلسا، جۇڭگو بىرىنچى دەرىجىلىك تاجاۋۇزچى بولۇپ قالىدۇ، ۋەتەنداش. پۇرسەت غەنىيمەت، مانا مۇشۇنداق كېلىدۇ. پۇرسەت ئۆزى غەنىيمەت، پايدىلىنىشنى بىلسەڭ، پۇرسەت غەنىيمەت. دېمەك، ھازىرقى ۋەزىيەتتە تەيۋەن ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن دىپلوماتىك مۇناسىۋەت ئورناتسىڭىز، جۇڭگو كومپارتىيەسىنىڭ 75 يىللىق سىياسىتى شۇ ھامان گۇمران بولدى دېگەن گەپ، ۋەتەنداش. جۇڭگو كومپارتىيەسىنىڭ 70 يىلدىن بېرىكى جۇڭگو قوراللىق ھۆكۈمرانلىق قىلىشى شۇ كۈندىن باشلاپ، شۇ ۋاقىتتىن باشلاپ قانۇنسىز بولدى دېگەن گەپ، ۋەتەنداش. ئەگەر تەيۋەن بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىدىغانلا بولسا، جۇڭگو كومپارتىيەسىنىڭ جۇڭگو قۇرۇقلۇقىدا كومپارتىيە بولۇپ ساقلىنىشى ۋە جۇڭگو كومپارتىيەسىنىڭ جۇڭگو قۇرۇقلۇقىدا جۇڭگو پۇقرالىرىغا، جۇڭگو دېگەن بۇ دۆلەتكە ئەمدى رەھبەرلىك قىلىشنىڭ ئۆزى تامام. تۈگىدى، ۋەللا. خىتاي تىلىدا. خىتاي تىلىدا ۋەللا، ئۇيغۇر تىلىدا تامام، شۇنداق بولدى دېگەن گەپ، ۋەتەنداش. بۇنىڭدا ئۇ ئۇرۇش قىلىمەنمۇ دېيەلمەيدۇ، ھېچنېمە دېيەلمەيدۇ. نازۇك، ئىنتايىن نازۇك مۇشۇ بىر پەيت لاۋرېنس بۇنى قايتا-قايتا تەكىتلەپ كېلىۋاتىدۇ. بۇ ئىش بەلكى مۇشۇ ئالدىمىزدا مۇشۇ يىل ئىچىدە، 2025-يىلى مۇشۇ يىل ئىچىدە يۈز بېرىشى مۇمكىن. ھازىر بۇنىڭدا ئاخىرى نېمە دەيدۇ؟ جۇڭگو كومپارتىيەسىنىڭ جان پېنى چىقىپ كەتتى. قورققىنىدىن جان پېنى چىقىپ كەتتى. دېمەك، شۇ دەرىجىدىكى ئىش-دە، ۋەتەنداش. ئۇ لاسسىدە بولۇپ قالدى، ھېچقانداق ئەھمىيىتى يوق. 75 يىللىق ھۆكۈمرانلىق پەقەت زورىۋاللىق بىلەن ۋەھشىيلىكلا قېلىپ قالىدىكى، ئۇنىڭدىن باشقا ھېچ نەرسە قالمايدۇ. دېمەك، ئۇنىڭ تارىخى زورىۋاللىق، ۋەھشىيلىك. ئۇنىڭ تارىخى، جۇڭگو كومپارتىيەسىنىڭ تارىخى قانۇنسىزلىق. مۇشۇنداقلا بولۇپ قالىدۇ، ۋەتەنداش. بۈگۈن سىلەرگە يەتكۈزىدىغان خەۋىرىمىز مانا مۇشۇ. ئاساسلىقى ھازىر جۇڭگو تەرەپتىن يەتكۈزىدىغان خەۋەرلەردە مۇقىملاشقىنى ۋاڭ ياڭنىڭ سېكرېتار بولىدىغانلىقى ھەم مەركىزىي ھەربىي ئىشلار كومىتېتىغا رەئىس بولىدىغانلىقى ئىككى ھوقۇق. ئەگەر ئۇ سېكرېتار بولۇپ، ھەربىي ھوقۇق بولمىسا، ئۇ سېكرېتارلىق قۇرۇق نەرسە بولۇپ قالىدۇ، ۋەتەنداش. شۇڭا ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ رەئىسى ھەم جۇڭگو كومپارتىيەسى پارتىيىسىنىڭ سېكرېتارى. ئەمدى ھازىرچە ھېسابتا جاڭ يۈشا دۆلەت رەئىسى، ئۇنداقتا خۇ چۈنخۇا دېگەن كىشى بۇ ۋەزىر. ۋەزىر بولىدۇ دېگەن گەپ. ھازىر مۇشۇ ھوقۇقلارنىڭ، ئاشۇ ۋەزىرلىكتىن باشقا ھوقۇقلارنىڭ ھەممىسى شى جىنپىڭنىڭ قولىدا، بىر قولغا مەركەزلەشتۈرگەن ئىدى. قارىغاندا بۇلار ئەمدى رەئىسلىكنى باشقا ئادەمگە، جاڭ يۈشاغا بېرىپ، پارتىيە بىلەن ئارمىيە ھوقۇقى ۋاڭ ياڭنىڭ قولىدا قالدى، دەپ بۈگۈنلەردىن مۇقىملاشقان شەكىل مۇشۇ. شى جىنپىڭدىن كېيىنكى جۇڭگو كومپارتىيەسى يا جۇڭگو دۆلىتىنىڭ رەھبەرلىرى، كومپارتىيە مەۋجۇت بولامدۇ بولمامدۇ، بۇ ئىككىنچى گەپ. لېكىن جۇڭگو دۆلىتىنىڭ رەھبەرلىرى ۋاڭ ياڭ، جاڭ يۈشا، خۇ چۈنخۇا. مۇشۇلار بۈگۈنكى خەۋەرلەردە مەركەزلەشتى. ئەتىگىچە قانداق بولىدۇ؟ ئاللا خالىسا، ھەممىمىزنى ئاللا ئامان قىلسۇن. ئەتىدىن باشلاپ كۆرۈشىمىز بۇ ۋەقەلەر توغرىسىدا، ۋەتەندىشىم. ئېسىڭىزدە بولسۇن، ھەپتىنىڭ بىرىنچى كۈنى جۇڭگودا ئىنتايىن زور ئۆزگىرىش بولىدۇ دېگەن گەپ. مۇشۇ 6-ئاينىڭ ئىچىدە ياكى ئوتتۇرىلىرىدا جۇڭگودا ئىنتايىن زور ئۆزگىرىش بولىدۇ دېگەن گەپ. بۈگۈن خېنەن، خېبېيما، خېنەن، خېبېي، خېبېي ئۆلكىسىدە ئالىي مەكتەپ ئوقۇغۇچىلىرى مەيلى پىلانلىق بولسۇن، مەيلى ستىخىيەلىك بولسۇن، نامايىش قىلدى. بۇ نامايىش 4-ئىيۇننىڭ ئىككىنچى قېتىم پارتلاپ چىقىشى دېگەن خەۋەرلەرمۇ يېتىپ كەلدى، ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيەت ئاساسىي جەھەتتىن يۇقىرىقىلاردىن ئىبارەت، ۋەتەنداشلىرىم.